گئده گل، چیخ ائشیگه! آدا، دئدیم، چیخ ائشیگه! خجالت چکمیر، اؤسکورور. ائله به نئینه‌سین؟ سنه احترام قویور دا او ایچریده اؤسکورنلر. اوشاغی با آدم تربیت وئرمیشم. سنه گؤر نه قدر احترام قویور کی، اؤسکورور. اورادا گئت اؤسکورنلر. آدا، نه احترامی؟ هاراسی احترامدیر بونون؟ ائ، سن نئیمه اؤسکورمه‌سین، اصل ایشین گؤرسون. آدا، بونا واخت لازیمدیر، نه ائله؟ آدا، سن ده تئز اول دا، ها، قایچیلا. دده، آزی قالیر، چیخیرام. باخ، بیر آزی قالیر، یعنی، کرم ده کی، بیزدن فشار وئرسین، هامیسی گلسین. بونا باد ایسته‌ییر، بونا فشار ایسته‌ییر. ال ایشی دئییل کی. دده، سیز کبیری حسابلاشین، من گلیم، دده. باشیوا دولانیم. هله اوتانمیر، دئییر کبین حسابلاشین. اوغلوم، چیخ گل، بونلار سنه لایق دئییل. چیخ گل. آدا، اؤز سیستماتیزا باخیبسینیز، هئچ سیزده استانداردهای جهانی خواستگاری وار؟ گئده. باخ بونون سیستماتینا. گئده، سن اؤزونه باخیبسان. منی آروادیوی نییه دئمیرم ده، گئده. آروادیوی نییه دئمیرم؟ باشیندا ائله کیرپی ائله‌سین. هه، ایندی بهترین درجه‌یه قاش. قولاق. هله قولاق، قاشی. نه ایدی بونون؟ گئده‌نین نه ایدی؟ چیخ گئت، آغا. الله خئییر وئرسین، گؤتور. من بیَنمه‌دیم هئچ. الله روزووو آیریان دا وئرسین، گؤتور. گئده، گئده، هه؟ گؤتور، بو دا اولمادی. بیز بیَنیریک یولا. من قیزیمی یئردن تاپمیشام وئرم بونا؟ یئردن تاپساق دا وئرمه‌ریک. گؤتور، آغا. آدام، بو گؤبلکدیر، بیز گتیرک سنه وئرک. من کی قیزی بیندیم، دده. گئده، بئله اولماز. گئده، بیز هارا گئدیریک، بیزی آتیرلار ائشیگه. سیزی بیلمیرم، آمما منیم غروروما برک توخوندو. دده، قیزی من بیندیم آمما، دده. گئت، اولماسا بیَنمه. گئده، سنه کیم قیز وئرر آخی؟ سنی کیم قویدو منیم اتگیمه؟ نئینییم، دده، من؟ بئله اولماز، ائله اساسی فیکیر ائله‌یک. بونلار اؤتورون، گئدک آیریسینا. دده، آیریسی دا بونون تایی اولاجاق دا، ها؟ بونا گرک بیر اساسی فیکیر ائله‌یک، بونو بیر آپاراق گؤرک، بیر نئینیریک؟ هه. یئری.